عزیزاں، شیطان ما گو کہ بند کنگ باں، بلے انسانانی شیطان، شیاطین الانس کارایاں، سجیں سالا کارایاں کہ ما رمضان چے بکنیں، مسلماناں ما دیر بکنیں اے برکتیں ماہا چے، برکتیں وہدا۔ بیہودئیں ڈرامہاں، بیہودئیں کاراں، بیہودئیں برامجاں، ٹیلیویژناں باں یا موبائلاں باں یا ٹیباں، لیپ ٹاپاں باں، ایشاں درستاں چے ما وتی چک و مردماں اے رمضاناں دیر کناں۔ یک وہدے مقرر بکن، قال اللہ، قال الرسول گوش بدار۔ یوٹیوب توکا، ٹیلیویژن توکا، الحمدللہ، دینی پروگرام ہر زبان تو لوٹے تر رسنتیں۔ قرآن دیوانے وتی لوگا بکن، ہر روچ دو، سے، چار، پنچ آیت بوان، بلوچی آیانی ترجمہ بچار، اگہ عربی زانے تو عربی آیانی تفسیرا بچار، بلے ببچ کہ رمضان وہد اگہ شو، پدا تو نزانے کہ دیم رمضان تو زندگ بے اگہ اناں۔ ہر پتے گڑا اش بکن، ہر ماتے اش بکن، ہر یک سرپرستے اے گپا اش بکن کہ تئی چیر مردم تئی مستری آیاں۔ اللہ رب العزت فرمائیتے کہ قوا انفسکم و اہلیکم نارا۔ مسترے تو مردینے لوگے اور چک و مردماں واجبے تئی سرا تو جہنما چہ بچارے۔ اللہ رب العزت کرا دعائیں کہ اللہ رب العزت مارا شمارا ہست سلامت بکن اے رمضانا، مارا روچگیے و قرآن وانگے و دین علم سکگے اللہ رب العزت مارا توفیق بداں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.